علیکم جناب، خیریت ہے؟ ٹھیک ہو؟ میں وی ٹھیک ہاں۔ میں امید کریناں تمام دوست میرے خیریت نال ہوسن پئے انشاءاللہ تعالیٰ۔ اچھا دوستو، جیڑھے دوست نویں وے، میں انہاں گزارش کریساں ساݙے چینل کوں سبسکرائب وی کریسن، لائک we لازمی کریسن جناب، کمنٹ وی کریسن۔ تے ہک سویرے سویرے نال خبر چلدی کھڑی ہے۔ اب مفتی تقی عثمانی صاحب کے بھائی جو ہن سعودیہ دے وچ، مدینہ منورہ دے وچ ڳئے ودے ہن روزے رکھݨ دی خاطر جناب، تے امین عثمانی صاحب انہاں دا ناں ہا۔ تے صبح صبح انہیں اڄ جمعے دا روزہ وی رکھے، روزہ رکھ کے قرآن پاک دی تلاوت کیتی نے، پہلے نماز پڑھی نے، مقصد ہے اوندے بعد تلاوت کیتی نے۔ تلاوت دے بعد ولا مقصد سکون تھوڑا جیہا بھئی اساں کر گھنوں، اپݨے ملازم کوں آکھے نے کجھ ٹائم دے بعد ساکوں ولا اٹھیسو جو اساں ولا قرآن پاک دی تلاوت کریسوں جناب۔ مولوی صاحب واسطے دعا منگسوں، تساں اساں رل مل انشاءاللہ، اللہ تعالیٰ نیک بندہ ہا، اللہ تعالیٰ اونکوں جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرماوے، آمین ثم آمین۔ توں بعد جناب، انہیں اٹھائے جیڑھے ویلے تے مقصد اے ہے او انتقال کر ڳئے ہن۔ ٹھیک ہے جناب، ایہا خبر ہئی، اساں کی خبر اساں دوستاں نال شیئر کر ݙیوں۔ دوستو، اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے، ساݙے چینل سبسکرائب کرائے، لائک we کرائے جناب۔ ول ملسوں ہک نویں ویڈیو نال۔